بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار۔ میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ تالان انت سبا ءِ مستاگ۔ پروگرام سبا ءِ مستاگ ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی مہمان دار ءُ ہمراہ اکبر میاں۔ منی نیکیں واہگ، دروت سلام شمارا سر باتاں۔ آ دعا انت کہ شما جوڑ وش ءُ دراہ ءُ سلامت ئے۔ شمئے شپ ءَ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگ ئے، داخل بوتگ ئے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں جذبگاں، گوں نوکیں واہشتاں، گوں نوکیں چمانی دیستگیں واب ءُ دلانی داشتگیں مرادانی ہمراہی ءَ۔ آ دعا انت چو پیش ءُ گیش ءِ وڑا آ مروچی ہم پاکیں ہاوند ءِ درگاہ ءَ کہ اللہ پاک مئے گوں شمئے واہگاں، جذبگاں، چمانی دیستگیں واب ءُ دلانی داشتگیں مراداں مئے جہدانی مزد ءُ برورد ءَ مارا بدنت ءُ سر بکنت۔ آمین ثم آمین۔ مڑاداریں گوشداروکاں، مروچی شنبہ ءِ روچ انت، سال 2023 ءِ اپریل ءِ ماہ ءِ مروچی 8 تاریخ انت ءُ ہمے رنگا مبارکیں رمضان شریف ءِ مرچی 17می روچ انت۔ مئے توار ءَ چو مدام ءِ وڑا مروچی ہم گوانکیں موجانی سرا سر کنگ ءُ رسینگ ءِ ذمہ واری گون انت۔ اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکار ءُ ہمکاریں مئے بیلی ءُ ہمبل انجینئر دوزواہ نذیر حسین بلوچ، وہدے کہ ڈیوٹی آفیسر انت مئے ہمبل ءُ بیلی ءُ ہمراہ تسکیر احمد نور، وہدے کہ کارمستر حمید شاکر۔ ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب ءُ رنگے ءَ سمبھائینگ ءِ جہد ءَ کنت۔ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، وتی بانکیں گوہاراں، وتی واجہیں براتاں۔ امیت کشیں کہ شما جوڑ وش دراہ ءُ سلامت ئے۔ مروچی پدا دیوانے گوں شما، انچو گوشنت کہ پدا دیوان گوں دوستانے۔ مروچی حال کنے، احوال کنے چون گوستگاں شمئے رمضان ءِ 16 روچ ءُ مرچی 17می روچ رمضان شریف ءِ ہستیں ءُ بندات بوتگ۔ 17می روچ ءَ مبارکی رمضان شریف آتکگ ءُ سر بوتگ۔ امیت کشیں کہ شمئے روچ وش گوستگاں ءُ اللہ پاک ءِ دربار ءَ دعا انت کہ آؤکیں رمضان شریف ءِ روچ ہم ہمے داب ءَ پہ وشی ءُ ایمنی گوزاتاں۔ آمین ثم آمین۔ مڑاداریں گوشداروکاں، مرچی ما گوں شما پروگرام سبا ءِ مستاگ ءِ تہا گپ ءُ تران کنیں رمضان شریف ءِ فلسفہ ءِ بابت ءَ کہ رمضان شریف ءِ بنکی لیکہ چے ایں، اے بابت ءَ گوں شما جہد کنیں کہ ہبر ءُ حال بکنیں۔ کجام یک گلیں گوشداروکے پروگرام سبا ءِ مستاگ ءِ تہا وتی ہیال ءُ لیکہاں گوں ما ہمگرنچ کنگ بلوٹیت، گڑا آ گوں ما نزدیکی کت کاں۔ میسج ءِ رنگا 03225102744 ءِ سرا ءُ دومی نمبر 03358101825 ءِ سرا۔ بزاں 03225102744 ءُ 03358101825 ءِ سرا شما مارا وتی کلہاں ءُ وتی پیغاماں راہی کت کنے ءُ پروگرام سبا ءِ مستاگ ءِ تہا وتی بہر زورگ ءَ را المی جوڑ کت کنے۔ اے بندات ءَ یک حمد باری تعالی ءِ گوشداریں، ءُ پدا گوں شما گپ ءُ گالاں دیما بران بیں۔ ہما بادشاہیں زمین و زمان، ہما بادشاہیں توامی جہان، ہما بادشاہیں توامی جہان، ہما بادشاہیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ تالان انت۔ سبا ءِ مستاگ، سبا ءِ مستاگ پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی مہمان دار ءُ ہمراہ اکبر میاں۔ مڑاداریں گوشداروکاں، مبارکیں رمضان شریف ءِ مرچی ہبدہمی روچیں۔ و ہمے رنگا اگاں ما کمک ء گپا پشتا بگریں، تاں مبارکیں رمضان شریف سرجمیں ماہانی سردار گوشگ بی۔ پرچا کہ اے ماہ برکت، عصمت، سعادت، رحمت، فضائل و اندگہ بازیں انچیں نیکراہی سوگاتاں گوں بندوکیں کہ پہ مومنیں مسلماناں اے یک ہنچیں ہزانگے کہ دانائیں مردم، مومنیں مسلمان چرے ہزانگا ہرچی کہ زرت کاں، تا گڑا آئیارا موہ و موقع دیگ بوتگ کہ آ اے نیکیں ماہا پہ وتا بزوری۔ و ہمے نیکیں ماہا، آ مبارکیں رمضان شریف ء نیکیں ماہا قرآن پاک ء نزول ہم بوتگ۔ اے نیکیں ماہا بہشت ء در و دروازگ پچ کنگ بنت و دوزہ ء درائیں در و دروازگاناں بند کنگ بیتیں۔ و اے ماہ ء تہا قربانی، ایثار، زکات، فطر و دومی مردم ء مدد و کمک ء یک مزنیں درجہ و مزنیں اہمیت و مزنیں ارزشتے ہم ہمے مبارکیں ماہا استیں۔ اگاں ما بچاریں تہ ہر کرد ء ہمک عمل ء ہمک کار ء وتی یک پژدرے بیت و آ پژدر گوں یک توانائیں فلسفہ یا بندوک بیت کہ ہمے رنگا مبارکیں رمضان شریف ہم گوں یک توانائیں فلسفہ یا بندوکیں۔ چوناہا اے مبارکیں ماہ ء روچگانی ایر کنگ ء بازیں نیمون، بازیں سببانی ہمراہی ء یکے ہمیش انت دانکہ مردم سرپد بہ بیت، بزانت و بماریت کہ شد چہ کد ء گران و مشکلیں، تن چہ حد ء مردمارا مشکلانی آماچ کنتیں۔ اے یک انچیں رہبندے دیما آرگ ء جہد کنگ بوتگ، دانکہ مومنیں مسلمان، دانکہ مومنیں بندہ آ بزانت و سرپد بہ بی کہ شد گران انت و تن ہم یک حدے ء چہ رند سگگ ء وڑا نہ انت۔ و اے مبارکیں رمضان شریف ء ماہ ء ہمے چیزانی مردمارا مشق کنگ بیت، ہمے چیزانی مردمارا درس و سبق یک حسابے ء دیگ بیت، دانکہ آ بزانت کہ نیزگاری چی ہی، شد چی ہی، تن چی ہی۔ پرچا کہ مئے گورا بازیں انچیں مردم ہستاں کہ آ ہمے رنگیں جاور حالانی آماچاں۔ و اے مبارکیں ماہ ء بازیں انچیں انسان ء واہگ کہ ہستاں، آہانی سرا ہم قدغن جنگ بوتگ، آہانی سرا ہم مردمارا مکن کنگ بوتگ، آہانی سرا ہم پابندی ایں۔ پرچا کہ اے نیکیں ماہ تقوی ء ماہ گوشگ بی۔ تقوی چیا گوشاں؟ کہ اللہ ء رضا ء ہاترا آ وتی زندگی ء بگوازین۔ و دومی نیمگا اگاں ما بچاریں تا اے مبارکیں ماہ مارا صبر ء، مارا برداشت ء، مارا اوپار ء ہم یک مزنیں درس و سبقے ء دیوکیں۔ مردم روچے وہد و مدتاں، مردم روچے دمان و ساہتاں ورگ آئی ء کرا بباں یا آپ آئی ء کرا بباں، بلے پدا ہم آ چہ اللہ ء رضا ء، آ چہ اللہ ء حکم ء، آ چہ اللہ ء مکن کنگ ء و ایشاناں نوارتیں۔ ہمے سببا کہ دنیا گندگائیں، دنیا بالکل اگاں مارا گندی نہ گندی کہ ما چیر و اندری رنگے ء اے چیزاں ورین و نوشیں، بلے اللہ و ہر رنگ ء گندگائیں۔ اے اللہ ء رضا ء ہاترا، اے اللہ ء مکن کنگ ء چیردستی ء انسان چرے ورگ و نوشگی چیزاں چہ وتی جسمانی واہگ و واہشتاں وتارا دور داری و ہمے مبارکیں رمضان شریف ء ہما فلسفہ ء بنیادی عنصراں، ہما فلسفہ ء بنیادی جزاں کہ ایشی ء را مبارکیں رمضان شریف گوشگ بیت و صبر ء ہم تلقین کنگ بیت و مردم صبر ء ہم مشکا کنت کہ رمضان شریف ء ہما روچے دمان و ساعت کہ ہستاں، آ شد و تن ء ہمراہی ء گوازینگی آں و خاصیں رنگا اللہ ء رضا ء ہاترا۔ و ہمے رنگا رمضان شریف یک مہمانے ء رنگائیں و اے مہمان وتی وہدا جنت و پدا پر تری۔ و ہمے رنگا ایشی ء سے عشرہ آں، اولی عشرہ رحمت ء عشرہ گوشگ بیت و دومی عشرہ مغفرت ء و سیمی عشرہ چہ دوزہ ء آسا رکگ ء عشرہ گوشگ بیت۔ ہمک عشرہ ء وتی اہمیتے، وتی عبادتاں، وتی بندگیاں، وتی یک فارمیٹے، وتی یک راہبندے کہ اگاں مردم اشاں آ بزانت و سرپد بہ بیتیں۔ چوناہا اگاں مردم بچاری تہ رمضان شریف یک مہمانے رنگائیں و گوشن کہ مہمانا وتی روزیگ وتارا وت گونیں و پہ مہمان ء آگا مردم دل ترپکا ہچ رنگا نبی، پرچہ کہ مہمانا آ وتی روزیگ وتارا گونیں اور مبارکی رمضان شریف آ روگا ہنچو اشتاپی ایں چو ہما مہمان ء دابا کہ پادانی سرا ایں و مردمارا گمان ہم نبی کہ مرچی مبارکی رمضان شریف ء ہبدہمی روچیں و ہمے رنگا زوت زوت اے مہمان اچ ما گسر کپانیں، اچ ما دراہانیں، اچ ما جتا بوانیں و المی کہ اے رنگیں مہمانے کہ گسر بکپی، جتا ببی، گڑا مردم سک باز بژنیگ بی، سک باز اپسوزیگ بی، سک باز ارمانیگ بی۔ گڑا الم ہمیشیں کہ ما اے رنگیں مبارکیں مہمان ء خاطر تواضعی ء، آئی ء ہزمت ء، آئی ء مہمانداری ء سرجمیں حق ء ادا بکنیں۔ سرجمیں حق ء ادا کنگ ء چی مراد و مقصد ہمیشیں کہ ما وتی روچگیاں، ما وتی مبارکی رمضان شریف ء ماہ ء ہما رنگ ء بگوازینیں، ہمے رنگیں مشقے بکنیں کہ چرے مبارکی ماہ ء پد ہوں مئے تہا ہما شری و خوبی بہ بنتیں عام زندگی ء 11 ماہانی تہا کہ ہما ما مبارکی رمضان شریف ء گوازینتگاں۔ بنیادی رنگا اے یک ٹریننگے، اے یک مشقے، مردم ء یک تربیت دیگے، دانکہ آ زند گوازینگ ء وتی تہا ہما حقیں رہبند ء بیاری، وتی تہا تقوی بیاری و تقوی ء مول مراد ہمیشیں کہ اللہ ء رضا وتی زند ء گوازینگ ء جہد ء بکنتیں۔ بازیں گل گوشداروکانی کلہ، پیغام، میسج ہم مارا اتکگاں۔ بلے یک نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم ء گوشداریں، پدا شمئے میسجانی ہوار گیجگ ء وسیں جہد ء کنیں۔ من گریتہ گریتہ، من گریتہ گریتہ، حضور ہمائیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ تالان انت۔ سبا ءِ مستاگ، سبا ءِ مستاگ پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ گپڑے میسج مارا گلیں گوشداروکانی سر بوتگاں۔ کائیں شمئے میسجانی نیمگا، دانکہ شمئے میسج پشت مکپاں۔ حالانی وہد ہم 3 و 4 منٹ پش کپتگ۔ حال کاہاں، حالاں چی پد، پدا شمئے میسجاں ہم ہوار گیجیں و ہنوں ہم چیزے میسج وانگ ءِ جہدا کنیں۔ مارا کلوہ و پیغام راہی کتگ مئے دوستیں گوشداروک، دائمی گوشداروک انور بلوچ مئے ایرونکیا، مئے دائمی گوشداروک، ہر وہدا مارا گوشداری۔ گوشی ہمک انسان ءَ وتی دل ءَ یک عجبیں واہشتے داشتگ کہ آ چہ دومی مردم ءِ مہر و دوستی و ہمدردی ءِ طلبگاریں، بلے وت نہ دومی مردما گوں ہمدردی کنت، نہ دومی مردمارا عزت و شرپے کنت و نہ کہ آئیارا شان و شرپے بکشائیت۔ آ گوشیت کہ چوش وا بوت نہ کنت کہ تو وتی دلا حسد و کینگے کنٹگ رودینتگ، بلے چہ دومی مردما مہر ءِ وشبوئیں گلاب ءِ پلاں لوٹ ئے و مہر ءِ وشبوئیں گلاب ءِ پلانی طلبگار ئے۔ باز وش، باز جوان، بالکل تچکیں ہبر انور بلوچ ایرونکی تو نبشتہ کتگ۔ و مئے چاگردا عجبیں مئے یک سوچے جوڑ بوتگ، یک فکرے جوڑ بوتگ کہ دومی مردم مئے دردا بوا، دومی مردم مارا دلگوش بدن، بلے ما اے بابتا دستا ہم آپا نہ کنیں۔ بالکل تو راست گوشے، چو ہچ رنگا بوت نہ کنتیں۔ تو بکن قہر و منا مہر بی بی، چوش نہ بی۔ عطا شاد گوشی، سلامت باتے انور بلوچ ایرونکی، زند مراداں، زند بہاراں باتے۔ یات کنگ پروگرام سبا ءِ مستاگ، دوست دارگ و گوشدارگ ءِ۔ تئی لک لک صد ہزار وار منت واراں۔ نثار عبداللہ مئے دائمی گوشداروک، سنگانی سر چاشی بازار ءَ مارا کلہ و پیغام راہی کن، گوشی السلام علیکم، قابل احترامیں اکبر میاں صاحب، وش اتک کنیں سبا ءِ مستاگ مراگش ءَ ترا۔ گوشی الحمدللہ، مبارکیں رمضان شریف ءَ دیم پہ ہلاسی ءِ نیمگا روگائیں، شپ روچ گام جنانیں۔ دومی عشرہ گوشی کہ بندات بوتگ و سیمی عشرہ ہم نزدیکا اتکا۔ گوشی گوشداروکاں پرمہریں سلام بدے، اے محنت ءِ ماہیں، جہد ءِ ماہیں و جہد ءِ مز مردمارا الما دست کپی۔ بالکل باز وش، باز جوان۔ نثار عبداللہ چاشی بازار سنگانی سر ءِ مئے دائمی گوشداروک، مئے دوست و ہمبل، تئی مہرانی راہی کنگ ءِ لک لک منت واراں۔ دومی عشرہ ءِ مرچی ہبدہمی روچ انت۔ بالکل دومی عشرہ ہم ہلاسی ءِ نیمگا سر بوگا انت، سیمی عشرہ چماں اندر انت۔ سلامت بات ئے، شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ بازیں گلیں گوشداروکانی کلہ و پیغام منی گورا ہیراں، بلے ہالانی وہد اتکگ و نزدیک بوتگ۔ گوشیت کہ من ایس ڈی چہ دشت ءَ شمارا یات کنگا اوں۔ ہمے رنگا سمیرہ کلانچی سنگینی گوہار ءِ کلہ و پیغامے، راشد گلزار ءِ کلہ و پیغام اتکا۔ دیم ترا کہ نبشتہ کن ہوا شبیر، ہوا شبیر سنگینی گوہارے مئے چہ بلیدہ کلہ و پیغام راہی کن۔ سلمان مارا کلہ و پیغام راہی کن۔ ہمے رنگا گوشیت کہ من صدف عمران شمارا یات کنگا اوں۔ نصیب اللہ کلانچی ءِ کلہ و پیغام اتکا، دلوش وفا ءِ کلہ و پیغام اتکا۔ و ہمے رنگا کہ رخسار بلوچ ءِ کلہ و پیغام اتکا، عابدہ بلوچ ءِ چہ ہوت آباد ءَ کلہ و پیغام اتکا۔ بازیں گلیں گوشداروکانی کلہ و پیغام منی گورا ہیراں، ہالاں چک کنیں، چاریں ہال اتکگاں، ہالاں گوشداریں، ہالاں چہ پد پدا شمے کلہ و پیغاماں ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ تالان انت۔ سبا ءِ مستاگ، سبا ءِ مستاگ پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ پدا کائیں یک رندے شمئے میسجانی نیمگا، دانکہ شمئے میسج پشت مکپاں۔ اگاں اے پروگرام ہلاس بوت، میسج پشت کپتاں، گڑا کلکشان پروگرام ءَ الما شمئے میسجاں کلیناں ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں و شمارا بگوشیں کہ کلکشان پروگرام ءَ ما جہد کنیں کہ سوت پربند شمئے گوشانی ندر بکنیں و سبا ءِ مستاگ ءَ گیشتری رنگ ءَ ما گوں شما ساز ءَ ہواریں یا بے سازیں حمد و نعت شمئے گوشانی ندر بکنیں، شمارا بہ اشکنائینیں۔ یک رندے پدا کائیں شمئے پلیں میسجانی نیمگا۔ کہ جہد کنیں کہ آہاناں ہوار بگیجیں۔ مارا کلہ و پیغام کئے راہی کتگ، کجا چہ ونتگ ات؟ مارا کلہ و پیغام راہی کتگ، گوشیت کہ من ایس ڈی چہ دشتا شمارا یات کنگا اوں۔ گوشیت کہ سر تئی دیوان سک باز وش ایں، ہمے سارے لبز منا ہچ دوست نہ بی، دلا مکنے۔ بہرحال شما ریسپیکٹ ءِ حد ءَ گوشئے، بلے من وتی جندارا وتی، بری بری وتی جندارا وتی جندے شاہیم ءَ توراں۔ تہ ما ہمے سرپد باں کہ آ طبق، آ اسٹیج، آ مرتبہ انگتا کہ مارا سر بوگ لوٹی، آئی واسطہ مارا بازیں جہدی کنگ لوٹی، انگتا ما سر نہ ایں۔ پمے ہاترا اے رنگیں القاب، لقب گوشئے، القاب گوشئے شما مارا دیئے، مارا وشی ہم بی، بلے کمک دگہ وڑے واسطہ باں کہ ما آ انگتا آ طبق، آ اسٹیج، آ مرتبہ ءَ سر نہ ایں۔ او یک مردمے گندے بگوشی کہ ما زانتکاراں، ما عاقلاں، ما عقل کلاں، ما عالم و فاضلاں، ما زندے ہر حوالہ ءَ مکملاں، کاملاں، پرفیکٹاں، گڑا آ چو ہما اوشتوکیں آپا شونز بندی۔ پمے ہاترا انسان ءَ را الما جہد کنگی دانکہ یا گیشتریں وتارا منزلاں برت و سر برت بکن۔ سلامت بات ئے، تئی مہرانی ما شان و شرپ ءَ داریں، عزت ءَ کنیں۔ من ایس ڈی چہ دشت ءَ شمارا یات کنگ ءَ اوں، دیوان سک باز وشیں، سلام سر بکن۔ سمیرہ کلانچی ءَ، جی گل ءَ، ندا بچکند ءَ، سلامت بات ئے۔ تو ہم سلامت بات ئے۔ دیمترا گوشیت کہ من ساجد الہی چہ دشت ءَ شمارا یات کنگا اوں۔ تئی مراگش سبا ءِ مستاگ سک باز وشیں۔ سلام سر بکن اسحاق اسد ءَ، ماسٹر دوست، ماسٹر دوست انور بلوچ ایرونکی ءَ، آدم بلوچ ءَ سلامت بات ئے۔ ساجد الہی، تئی مہرانی راہی کنگ ءِ لک لک منت واراں چہ دشت ءَ و ہمے رنگ ءَ ایس ڈی چہ دشت ءَ، شمئے مہرانی راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ امیت کشیں ہمے رنگ ءَ شما دائما وتی مہراں گوں ما ہمگرنچ کنے، بندوک کنے، شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ مارا کلوہ پیغام راہی کاں، گوشیت کہ من سمیرہ کلانچی، سلام اکبر بائی، اکبر بائی، بائی گیشتر کراچی والا گوشاں۔ بہرحال ہرچی کہ شما گوشے سر و چمانی، ہر کسی وتی لبزاں، وتی اندازے، وتی گوشگے رہبندے۔ گوشیت کہ تو مدام شات باتے، است باتے، پروگرام لاجوابیں۔ سلام برسی منی پلیں دزگوہار سمیہ جانا اینڈ ٹو ہال۔ گوشی کہ نا تو ناتے پلے کن تنویر نظر ءِ توارا ماہ رمضان، ماہ رمضان۔ جہد کناں دست بکپی الما شمئے گوشانی ندری کناں۔ سنگینی گوہار سمیرہ کلانچی، شات باتے، گل باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ مارا کلوہ پیغام راہی کاں، گوشیت کہ من راشد گلزار ڈنڈار ءَ چہ شمارا یات کنگا اوں۔ چونے برات اکبر جان، جوڑ و وش و سلامت باتے۔ گوشیت کہ مبارکی رمضان شریف گوں جوانیں وڑیا گوزگائیں، پدا ہم موسم باز وشیں۔ زی ہور بوتا، زی ڈنڈارا ہور بوتا، باز وش، باز جوان۔ گوشی بیگہ وہدا رمضان شریف ءِ ماہ ءِ تہا مارا بازیں حیالداری گوشی کنگ لوٹی، زکیں بیگہ ہور بوتا۔ گوشی کہ پرچا کہ انچیں نیزگاریں مردم استاں، بلکیں آہانا دبوج و سحور ءِ وردنی سامان نیستاں، گڑا اشانی حیال دارگ المی۔ بالکل باز وش، باز جوان۔ و ما جہد کنیں کہ دیمتری پروگرامے بی یا دیمتری پروگرام ما وتی سرجمیں ہفتگے شیڈول کتگاں و مدد و کمک ءِ بابتا، مدد و کمک ءِ اصلیں فلسفہ چی ہیں یا مدد و کمک چیارا گوشگ بی یا مردم دومی مردم ءِ ہیلپا یا مدد ءَ چون کائیں بابتا الما سرجمی ءَ گوں شما گپ و تران کنیں۔ راشد گلزار ہور بوتا، ہور ءِ لذتاں بگرے، شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ السلام علیکم منی شوقیں لالا اکبر میاں، وشیانی جمر تئی سرا ساحل باتاں، رمضان مبارک شمارا مراد بات۔ گوشیت کہ ہبدہمی روچ شمارا مراد بات، ترا گوں کلیں گوشداروکاں سلامت باتے۔ سنگینی گوہار ہوا شبیر، تو ہم سلامت باتے، رمضان شریف ترا و کلیں گوشداروکاں ہم مراد بات، شات باتے، گل باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ ہمے رنگا امیت کشیں وتی مہراں گوں ما ہمگرنچ کنے۔ السلام علیکم، من رخسانہ سوالی چہ کلگ زامرانی بازار شمارا یات کنگا اوں۔ رمضان ءِ ہبدہمی روچ شمارا مراد بات۔ منی سلاماں سر بکاں، کہ نام کے نبشتہ کتا، ظالم بدے، سرپد نہ بوگاں۔ گوشیت کہ اودا نیٹورک نیست، مے گپ نہ بی۔ دزگوہار ءِ علاقہ نیٹورک نیست، علاقہ کجامی؟ گوشی منا سک باز زہیر کاں، سلام سر بکاں۔ درگلہ، نحیمہ، درجانہ، مات لاڈیہ، شیرینہ، رضیہ و ناہلہ علیہ۔ سلامت باتے، بوت کن بازیں نام من رد ونتا۔ شات باتے، گل باتے، زندے مراداں باتے۔ سنگینی گوہار رخسانہ سوالی چہ کلگ زامران بازارا، تئی مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ امیت کشی ہمے رنگا وتی مہراں گوں ما ہمگرنچ کنے۔ مارا کلوہ پیغام راہی کاں، گوشی من نصیب اللہ کلانچی، نصیب اللہ کلانچی مئے دائمی گوشداروکے۔ گوشی سلام اکبر جان، چونے تو؟ ماشاءاللہ دیوان سبا مستاگ سک باز وشیں۔ سلام پہ کلیں گوشداروکاں، نسیم دکاندارا، سنگار، غالباً سنگار بلوچا، ایاز حسرتا، انور بلوچا اینڈ اوماہا، اینڈ ہما مردماں کہ مارا سلام دیاں۔ آ کہ ترا سلام نہ دیاں تو آ سلام نہ دیئے۔ بالکل گڑا ہرچی پہ بدلیں۔ گوشی لوٹی کنگائیں۔ کئی توارا؟ توار غالباً شیرین آواز، سرپد نہ بوگا ہاں۔ بہرحال، لہتیں لبز نصیب اللہ کلانچی تئی کیپیٹل آں، لہتیں سمال تہا تو نبشتہ کتگاں و رومن بلوچی ءَ۔ شات باتے، گل باتے، سلامت باتے، زندے مراداں باتے، تئی موبائل کیبورڈ ہمے پیم ءَ۔ شات باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ مارا کلہ و پیغام کئے راہی کاں؟ مارا کلہ و پیغام راہی کاں، گوشیت کہ دلوش وپا چہ ہفتاری اورماڑا شمارا یات کنگا۔ السلام علیکم اکبر میاں، مراگش سبا مستاگ ماشاءاللہ سک باز ڈولداریں۔ گوشی مروچی منا سک باز وشی بوت کہ اکبر جان تو دیوان کنگائے، سبا مستاگ آتکگے۔ اے رمضان مبارک کے اے وشیں روچاں کلیں گوشداروکاناں، کلیں مسلماناناں مراد باتاں۔ گوشی ما شما ما شمئے گوشداروکانی گوما دزبندی ایں کہ رمضان ءِ وشیں روچانی درگتا آ وتی کر و گورے ہما مسکین و غریب و نیزگاریں مردمانی کمک و مدد ءَ المی ءَ بکناں، آہانی ہیال ءَ المی ءَ بداراں۔ اے دنیا و آ دنیا ءَ آ مردم وشنام بی، سوبمند بی، کامیاب بی۔ باز وش، باز جوان، دلوش وپا آپتاری اورماڑہ ءَ ترا وشی بوگا ایں۔ من پروگرام کنگا ہمیشی اتکگاں، نشتگاں، پدا دیوان گوں دوستانی مروچی، پدا گوں شما ہم نیادیں، پدا گوں شما دیوان کنگا شمارا وشی بوتگ، دو ہمینچو وشی مارا بوتگ۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ کلہ و پیغام مارا راہی کاں، گوشی سلام سر من رخسار۔ بہرحال سر گوشے بگوشے، گوشی سلام سر من رخسان بلوچ، سوتی عظیم بلوچ توارا، بانک ترا، بانک ترا کے بیاریت، او ہو منی دلبر کے ترا بیاری۔ سوتا جہد کنیں کہ کلکشان پروگراما شمئے گوشانی ندر بکنیں۔ عظیم بلوچ توارا اے پربند بی یا دگری، الما جہد کنیں۔ سلامت باتے سنگینی گوہار، رخسار بلوچ تی مہران راہی کنگے لک صد ہزار وار منت واراں۔ شات باتے، گل باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ کلہ و پیغام مارا راہی کاں دائمی گوشداروک سنگینی گوہار نازش بلوچ آ گوشیت کہ ترا وش اتک کنیں پروگرام سباہ مستاگا رمضان شریف و آئیے فلسفہ ءَ رمضان 11 ماہانی، رمضان 11 ماہانی تہا سرداریں ماہ گوشگ بیت و رمضان ہما ماہ کہ شیطان گرگ و بندگ و قید کنگ بیت، گناہ ءَ چہ دور بوگی ایں۔ اے مبارکیں ماہ ءَ گوشیت کہ رمضان شریف ءِ بازیں رہبند جوڑ کنگ بوتگاں۔ رمضان ءِ سے عشرہاں گوں بندوکی، رمضان شریف ءِ سے عشرہاں و سہیں عشرہ گوں رمضان ءَ بندوکاں۔ آ گوشیت کہ رمضان شریف ءَ فطر واجب کنگ بوتگ و فطر ہما مردم کہ روچگ داری، و زکات ہم رمضان شریف ءِ ماہ ءَ دیگ بی۔ ازگاریں مردم زکات دیاں و سہت و زیور ہما مردماں کہ استیں آ زکات ہم وتی سہت و زیورانی زکات ہم کشاں و گڈی عشرہ ءَ اعتکاف ءَ ہم میتگ ءِ یک مردمے یا بازیں مردم مسیت ءَ ننداں کہ آئی ءَ را اعتکاف گوشاں۔ اعتکاف یک عملے۔ اے گوشیت کہ ہمے رنگا اے ماہ ءَ لیلۃ القدر ءِ شپ ہم کئیت کہ قرآن مجید، قرآن شریف ہمے شپ ءَ نازل بوتگ۔ بالکل باز وش، باز جوان۔ رمضان شریف ءِ فلسفہ ءِ بازیں پہلوانی سرا، بازیں تک پہناتانی سرا تو چمشانک داتا۔ بالکل باز وش، باز جوان۔ رمضان شریف ءَ اگاں ما مجموعی رنگا بچاریں، اے تا یک مزنیں و حکمت و دانائی ءَ و چہ ثواب ءَ پر و چکاریں ماہے، و ایشی سک باز پہلو، سک باز تک و پہنات استاں۔ و ما جہد کنیں کہ منی یک ہفتگی پروگرام باں تا جتا جتائیں پہلوانی سرا ما گپ و تران بکنیں و فطر کہ استیں، فطر و زکات تہا فرق چی ہیں؟ و جہد کناں کہ اے بابت ہم پروگرام منی شیڈول بوتا کہ فطر چونیا دیگ بی و استیں دور زمانگا اے سالا فطر شرح چی ہیں؟ مثال ہبرا تربتا چچو فطر دیگ بی یا فطر ءِ ہما گلہ استیں، جو استیں، یا ہما نیاد و قیمت چچکیں کہ یک مردمے فطر چے حسابا دنتیں و ہما زہگ کہ چہ عیدا ساری ودی بہ بی، چہ عید نمازا بلکیں ساری ودی بہ بی، آئی ءَ را ہم فطر آئی سرا بندوکیں مردم، یک میتگی سرجمیں یک لوگی مردم فطر بدیاں۔ بلے زکات ہنگتا، زکات و فطر تہا یک پرکے ہستیں، جہد کنیں کہ ایشی سرا پروگرامے بکنیں۔ گیشتریں کلی گوشداروک سرپدی گوشداروکاں زاننت و سرپد باں، بلے پدا ہم ما جہد کنیں کہ وتی پروگرام انچیں رنگے بٹائینیں کہ مئے گیشتریں گلیں گوشداروک رمضان شریف ءِ ہما مسئلہ استاں، ہما جیڑہ استاں، ہما نازرکی کہ استاں، آہاں مردم بزانت و سرپد بہ بی۔ سلامت باتے نازش بلوچ، جتائیں پہلوانی سرا، جتائیں پہناتانی سرا چمشانک دیگ ءَ، تئی مہرانی راہی کنگ ءَ لک لک صد ہزار وار منت۔ شاد باتے، گل باتے، زندے مراداں، زندے بہارا باتے۔ شاری بلوچ تربتی سنگینی گوہار کلہ و پیغام راہی کاں، گوشیت کہ السلام علیکم اکبر جان، وشیانی منگیراں باتے۔ رمضان ءِ وشیں ماہ، سال ءِ سرداریں ماہ رمضان شریفیں۔ گوشی بایدیں کہ مردم گیشاں چہ گیش گوں رمضان ءِ عبادتاں وتارا بندوک بکاں و مبارکیں رمضان شریف ءَ پہ عبادت و بندگی بگوازینی۔ گوشی رمضان ءِ ماہ ءَ وتی گناہانی مردم معافی ءَ بکنتیں، چہ دوزہ ءَ دوری بلوٹی و جنت طلبگار وتارا جوڑ بکنتے و دستا چست بکن اللہ پاک دربارا، وتی مغفرتا بکنائینی، وتی معافیا بکنائینی، پرچا کہ اے ماہ ثواب و رحمتانی ماہ و اے ماہا مومنی مسلمانے دعا الما قبول و منظور کنگ بنتے و خاصی رنگا دبوج وہدا مردم المی دعا بلوٹیت۔ و اے دبوج وہد انعام وہد گوشگ بی و اے وہدا مومنی مسلمانے دعا الما قبول و منظور کنگ بنتے۔ مڑداری گوشداروکاں، میسج انگتا پشت کپتگاں، 2 منٹ پشت کپتگ پروگرام صبا مستاگے الاسیا۔ ہمے رنگا مارا کے کلہ و پیغام راہی کتگ، نامانی گرن دانکہ آ دلرنج مباں۔ من ساجد الہی، ساجد الہی منی الما ونتگا، بلے پدا ہم شاید دو میسج را داتا۔ و ہمے رنگا مدتی ء چی پد گوشی مہر جان بچکند کلہ و پیغام راہی کن۔ و ہمے رنگا مارا کلہ و پیغام راہی کن سمرین بلوچ۔ و ہمے رنگا صدف عمران ء کلہ و پیغام۔ و ہمبر حسین ء کلہ و پیغام۔ و ہمے رنگا سنگینی گوہار عابدہ بلوچ ء اوتاباد ء کلہ و پیغام ہم مئے گورا استاں۔ عابدہ بلوچ نبشتہ کنت کہ پروگرام صبا مستاگ وتی مٹ وتی اے وہدا ما نشتگیں۔ پروگرام صبا مستاگ ء گوشدارگا ایں۔ پروگرام صبا مستاگ ء تہا اکبر میاں ما ترا وش اتک کنیں۔ کلیں گوشداروکاں، شما ہم سنگینی گوہاراں، واجہیں براتاں، وشنام بات ئے۔ شمئے مہرانی راہی کنگے پروگرام صبا مستاگ دوستدارگ و گوشدارگے ما لک صد ہزار وار منت واراں۔ شما مئے دلبڈی ء کنے، مئے حوصلہ افزائی ء کنے، مارا موٹیویٹ کنے، مارا ہما راہ ء شون دیئے و پیش دارے، دانکہ ما وتی جہداں گشادتر بکنیں۔ یقیناً مئے جہد ہما وہدا گیشتر گشادتر بوت کناں کہ شمئے مہر، شمئے حوصلہ افزائی، شمئے دلبڈی گوں ما گون بباں۔ مڑداریں گوشداروکاں، لوٹاں اچ شما موہ، پروگرام صبا مستاگ وتی ہلاسی ء سیمسراں سر بوگا ایں۔ منا بدیے موہ، ٹک 9 بجا اردو ء حال باں، حالاں چہ پد پدا کلکشان پروگرام ء شمئے میسجاں ہوار گیجیں، گوں شما گپ و تران کنیں کہ مرچیگی مئے ٹاپکیں فیشن و پیشدارگ یا کہ شعبدہ بازی، اے چے عملے و مردم اے عمل ء پرچا کناں؟ تنا وہدا بکنے اے موہ و مہلت، گوشدارگا بے حال مبے۔ پروگرام کلکشان ء، منا بدیے موہ، اللہ ء گنجیں رحمتانی باہوٹ۔